باز دو دوني نحطوا فيها الكتب نتاعهم دي تال سورت انه اذا كان مثلا لي ستوديون في الليسي حاجتهم بكتاب وماهوش موجود في البيبليوتيك هنا ينجم يمشي لليميت لا فوتوكوبيوز اكوتي ينجم يطبعوا ولا يبو افواغ لي تام تاعو هو اسكو خرج ولا وقتاش باش يرجع كانوا خرج اكسيتيرا اكسيتيرا. D'accord? Donc il y a plusieurs solutions. Bien sûr, si vous avez des idées, si en tant qu'étudiant, voilà, en tant que citoyen, vous avez d'autres solutions à mettre en place, pourquoi pas? Ça dépend du stress ou de la frustration les citoyens. J'ai d'autres problèmes, j'ai d'autres types de stress que maintenant je travaille avec de nouvelles technologies. Donc peut-être vous êtes en train de vivre des choses qui peuvent s'améliorer en faisant des applications smart, des applications qu'on peut intégrer dans des téléphones ou des ordinateurs portables et qui peuvent vous faciliter la vie en tant qu'étudiant, par exemple. Pourquoi pas? Ou داخله هذه l'éducation. لا justement هي احنا عندنا برشا مشاكل en tant qu'étudiant عندنا برشا مشاكل. يعني انت en tant qu'étudiant تنجم وحدك تخمم على ابليكاسيون تسهل لك عيشتك انت وصحابك. يو يعني وابري تو راهو on cherche pas à explorer le monde. rien que نعملوا حاجه بسيطه وسهله معناتها وكي فاسيليت لا في. انا بالنسبه لي انا حاجه سامبل كي فاسيليت لا في de tout le monde de monsieur tout le monde. خير من je vise une catégorie de gens كيما توا par exemple le ministère de télécommunications عمل il a signé un accord مع des coréens عملوا سمارت الغزاله وهو مش سمارت الغزاله سمارت البول تكنولوجي juste pour proposer des solutions de pôle technologique. بعديك قلت لهم يا اخي الغزاله ماهيش البول اللي يخدم في البول با فورسيمون يسكن في الغزاله. وشنو هو البول بارابور المشاكل السيتي اصلا معناها مشاكل الخضار والمغازان والسيركولاسيون والترونسبور سي ريان. البول سي ان بروتوتيب نتاع un pôle de technologie quoi, ça n'a rien à voir par rapport au pôle technologique. Le pôle technologique il est bien, hein. Il est très bien le pôle par rapport aux autres pôles technologiques البرا. يعني مشاكل les citoyens c'est autre chose. Donc il faut proposer des solutions concernant le citoyen. Bien, أنا هاني موجودة. On peut être amis sur Facebook, vous pouvez créer un groupe نشتغل معاكم. توا pour le moment باش نبعث لكم البروفايل نتاع أريانا. D'accord, تزيدوا تقراو بالإيدي. Si vous voulez qu'on organise une autre réunion إذا كان تحبوا تخدموا حاجة dans le cadre de l'un des projets que j'ai proposé, des sujets que j'ai proposés, il n'y a aucun problème. Je suis toujours là à vous rendre, à vous être utile. D'accord. هو يسمى تقراو البروفايل ساعة تقراو البروفايل وتقراو مثلا سكو جي بروبوزي كوم سوليوشن وتشوف روحك انت شنو تنجم تعمل. فهمت؟ واذا كان انتوما معناتها عندكم اون بريوكوباسيون دون لو كادر دو لاريانا سيتي تمس السونتي ولا l'enseignement ولا l'éducation, vous pouvez proposer la solution نحكيو فيها. on peut la définir dans le cadre d'un sujet ولا d'une solution نجمو نزيدوها البروفايل. وي مدام كنت اول ستيب باش يساهم في البروجيكت نتاع سمارت اريانا. هي سمارت اريانا سي دو بينيفولا. واحنا نخدموا دو بينيفولا on fait du bénévolat. Mais ça sera bien quand même de concrétiser plus les choses. احنا خدمنا في الصيف هاني قلت لك on a installé l'application Sapeur. توا بدخل القرايه وكل ولينا عايشين ضغط كبير. الابليكاسيون تاع الارشيفاج تاع لي دوني ميديكال تاع الباسيون اسكو تابعه للسمارت سيتي ولا نجموا نخلوها في نجموش نخلوها في جينيرال على لي زوبيتال الكل بتاعتهم؟ لا احنا هو البروجي لازم هو البروجي هو راهو الون تيرم كيما قلت لك من الاول بدينا باريانا. اما وقت نقول لك انا بعديك نحبوا ليتا تعمل لي ستاتستيك معناتها اون فا لي باربيي على تونس الكل معناتها. تبدا نحن عندنا سوليسيون مثل في بروجي نحبوا نعملوه كيما الريتينغ هذيك تاع يعني كيفاش باش نوصلوها لليتا يعني لي تروازيك باش تعاوننا باش نجموا نوصلوها. شكون ليتا؟ انا هو ليتا. انا نحكي ليتا الدوله يعني. اي دوله. لي
3 كيفاش دخلها احنا كيفاش نوصلوها للدوله. خاطر احنا دون لو كادر دو سمارت سيتي اوني اون كونتاكت مع الوالي، اوني اون كونتاكت مع الوالي جمع الكلام، اوني اون كونتاكت مع واحد من المجلس التاسيسي في الميدسان. فهمت؟ بيانتو جو في m'entretenir avec le ministre pour qu'il nous donne accès للسبيطارات هذوما. فهمتني؟ فما مشكله اخرى نسيت نحكي لكمش عليها زاده. سمعتوا كلكم مشكله الستاند. Ressort. Donc en 2009, en fait, juste pour vous dire que tout le monde vous êtes trop jeune par rapport à la première promotion de Parisi. En 2009, Hamma Bina, comme les ingénieurs de Parisi, عملوا ابليكاسيون في التريتمون ديماج. خدموا معايا افيك ان كارديولوج في الرابطه. اون فيت في الرابطه يعملوا يسرحوا العرق، يدخلوا صوت هنا وهي ابره طويله، ويخزروا في التصويره حتى اللي راكحها حتى تدخل في العرق المسدود. وكالصوند هذيك الابره فيها رسور، والرسور مغرف ببالون منفخه. فهمت؟ وقت اللي يركحها الصوند هذيك في العرق المسدود ينزل هكا كانه ينزل على البدال الطبيب، تتنفخ النفيخ، يدز الشحم منه ومنه، يدز الشحم. وبعد يسلك الصوند، كي يسل الصوند تسل الصوند معاه النفيخه ما يبقى الرسور. داكوغ؟ يبقى الرسور باش يبقى هكاكا. الرسور علاش يبقى؟ باش خاطر فيسا ما يعاود يتسب الشحم العرق. داكوغ؟ المشكله انه وقت يبدا الرسور ماهوش يركح بالكدا، الدم يسكواديول ما بين العرق والرسور. داكوغ؟ et quand le sang se coagule في القلب ça y c'est le décès. donc هيك علاش وقت اللي نعملوا الرسور يا اما بعد بجمعه ديسي، يا اما بعد 3 mois، يا اما سي ابري اون اني يسلكها شويه معناها. يبقى ديما فولنيرابل العبد. علاش؟ خاطر اذا كانت لو سون سو كوادول سايي. داكوغ؟ باهي. دونك المشكله انها لي زيماج هذه، لي زيماج اون جيوغرافيك سون دي زيماج تري برويتي. ديجا pour éjecter les rayons، معناتها الريون مش باهي للميدسان. اذا كان الميدسان هكا وهو يعمل في الكاتي دونك مش باهي لي ريون، يعملوا شويه دي ريون مش باهي للباسيون. دونك لي ريون شويه، دونك ليماج مش واضحه برشا. اون بلوس العرق دونك هو معناتها لي ريون كيس كيفون يعني يوريو كان لي بارتي اناتوميك، معناتها العرق وقت يبدا فيه الدم هكا هو. دونك فما سوبربوزيسيون تاع لا بيرسون قاعده تتنفس، دونك فما موفمون qui va bruiter l'image، وفما diaphragme اللي هو زاد qui va bruiter l'image. معناتها l'image نتاع الستاند ولا لي سيكونس جيوغرافيك elles sont très bruitées. دونك صحاب واش عملوا فيزيون، شدوا des images de la séquence، عملوا لهم شدوا les 2 points extrémités نتاع الستاند. فهمت؟ وخداوهم هذوك comme étant 2 points de contrôle. ils ont essayé de faire la superposition نتاع les images toujours en prenant les 2 points de contrôle comme étant les 2 points superposés. والخدمه نتاعهم دونك طياره على الاخر، ويخدموا بها تو بالرابطه، و ils étaient référés dans 5 publications. Et le problème par manque de moyens on n'a pas pu la breveter. وصحابكم واحد منهم يخدم في سوسيتي ميديكال تو، والاخر يخدم في دبي ولا في قطر ولا دراوين. en tout cas ما حبوش يعطيونا الخدمه. on l'a publié en plus، on l'a publié pour vue. ما حبوش يعطيونا الخدمه، قالت لا انتوما دي زونسينيون والطبيب وانت مدام باش تفكوا لنا خدمتنا، وهذيك بروبريتي انتيليكتويال نتاعنا، دونك دخلوا في سيركل اخر. en tout cas هما تو يخدموا لاباس عليه. مي جوست بور فو دير كو الخدمه نتاعهم، خاطر انا جي بوبليي، والخدمه نتاعهم elle a été référée dans 5 publications de très haut niveau et particulier منهم وحدة في E3E. D'accord? Donc ça c'est une très bonne solution. فما codeur زاد adapté aux images en géographique، خدموا un thésard à moi. Il a été publié dans une revue Springer. Il a été publié dans une conférence E3E. Donc c'est très intéressant. المهم انت دونك تحكي على الريونمون on peut l'avoir. déjà احنا عندنا statut نتاعنا à l'échelle internationale et à l'échelle nationale. D'accord? En tant que E3E Tunisia Section, on est très connu. Je suis la coordinatrice de E3E Smart Aliena, عندي les objectifs نتاعي etc. D'accord? C'est vrai que الوالي عرفنا البي دي جي نتاع الكنام مازال وزير
on va s'entretenir avec lui. D'accord? يعني كان تحبوا حتى تمشيوا معايا ولا كي نمشيوا للسبيطار مع بعضنا pour accéder aux images, mais il faut travailler, il faut être sérieux. انا قلت معناتها باش واحد يقول لي عملت حاجه لازم على الاقل يحضر معناتها بروتوتيب. داكور؟ توا نص الخدمه موجوده معناتها السيرفر موجود، نفس الابليكاسيون كليون. فما ابليكاسيون ويزيس تمشي مع الابليكاسيون حاضره هي، ما il faut la configurer باش تولي تمشي مع السيرفر. et بصراحه on n'a pas eu le temps de le faire. D'accord? Y a-t-il une autre question? Donc, keep in touch. Ne vous désespérez pas et restez toujours motivé, surtout pour le projet Smart. Eh bien, Rami, je suis très intéressée. Très, très, très intéressée. Donc, si vous avez des idées, si vous voulez vous impliquer directement, حتى les sujets, مثلا انتم مثلا كيف تقراوا البروفايل, vous allez être intéressé لحاجة معينة مثلا. كان تحبوا, je peux vous mettre même en contact avec les enseignants qui sont مثلا la sécurité, Mohamed Karnish, l'informatique, développement, Rushd Riqiq. Donc, لهنا في الموك, si vous êtes certains d'entre vous يحبوا يابليكيو, جماعة اللي عملوا l'application MOOC في سوفكوم, وقت اللي ان كوليج بعث لي, خاطر هو يعرفني انتريسي بالحكايه هذيا, بعث لي سيكونس فيديو elle a été diffusée على اليوتيوب je sais pas quoi, حطوها جماعة سوفكوم. بعدها بثلاث ايام une des étudiantes نتاع سوفكوم جات تحكي على اغتسالي على الابليكاسيون هذيا. معناها انا ثلاث ايام التالي معناتها شفت السيكونس, وبعد elle a été invitée par RTCI pour en fait parler de ça. وراهو d'après mon expérience privée, راهو le rayonnement c'est quelque chose de très important. مش معناها باش واحد يتفزع ويقول هاني مشيت وهاني عملت, لا. Ça vous permet d'être au-delà des problèmes courants. ريتو احنا المشاكل اللي نشوفوهم في تونس مثلا, انا بصراحه je me sens pas concernée. مش معناها خاطر متمنحه من بلادي, لا. خاصك فما دي فوتيليتي, حكايه فارغه اللي بالحق سي اون بيرت دو طون ولا سي اون كاشي انه واحد يبقى يخمم فيها. خاطر تيلمون اون بو ايتر افيكاس في حاجات اخرين, تيلمون اون بو معناتها اكسبلوتي الوقت نتاعنا في حاجات باهيه. كل ساعات هكا باش تحط ودنك في قهوه ولا تحط ودنك هكا دون لي كولوار باش تسمع حكايه فارغه, تظهر لك فريمون سي دو لا بيرت دو طون. Voilà. Allez, bon courage ou à très bientôt.